انام؟ صدق مشتاقة للنوم، مشتاقة عيوني تضوق النوم. يا اخي صرت 24 ساعة سهرانة، اكتب كلمات، افكر باحساس، ادور على مواضيع، تدري حتى ادور على القلب اللي حبيته، اللي عودني عليه السهر. الله لا ينطيك، خلتني ما انام الليل ولا اعرف طعم الاحلام. كنت اقول يا ربي احلم بيه هاي الليلة، لان مشتاقت لك، مشتاقت له حيل. ولو اني قلت لك يوم من الايام حالاتك حلم ما تنفع حقيقة. شوف حتى بالاحلام اني ما اقدر اشوفك ولا احصل عليك. مثل الواقع والحقيقة، ساعتين انام يقعدني الألم. زين سؤال، غيابي عادي؟ غيابي عادي؟ ما مشتاق لاتصالاتنا؟ زين ما مشتاق للرسائل؟ من تشوف أول ما تفتح عينك قبل لا تنام؟ مشتاق؟ مشتاق للي قعدك من عز نومك ويقول لك أحبك؟ مشتاق لي؟ ما مشتاق لهاي السوالف كلها؟ أخذت النوم كلها مني بعد ما أخذت مني قلبي وعقلي، بعد ما أخذت مني الكيان كله. لو قد ما قلت أني مرتاحة الليل وحده يكشفني، بعدين ترى بدأ يبين علي الهلاك، بدأ يبين علي التعب، سواد جو العين، دائما سرحانة، ما جاوب اللي يحكي وياي. أوه شغلات هواية أذتني من بعد ما رحت. طبعا غيابك كلش أذاني، انقهر علي. زين أريد منك سؤال وتجاوبني، مشتاق لي؟ زين ليش بسألك علي؟ أريد أنام. زين متى أقدر أنام أنا؟ ليش ما قلت لهم؟ ليش ما سألت علي؟ حتى لو سألت علي ليش ما سألت إلي لنفسي؟ ما راح أسألهم تقول لهم وينها. تعال قل لي وينك، مشتاق لك، أنا هم مشتاقة لك. زين لا تقول لهم مشتاقة لها وتروح تسأل علي. تعال واجهني وقل لي ترى تعبت.